السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ دا ولاگ کرینے بسم اللہ پڑھ تے، اللہ دے ناں گھن کے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست ساݙے بھرا ساݙے چینل تے نویں ہن، جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ول کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، اساں مری دا ٹور لا کے کافی ݙینہاں بعد دے اڄ ساکوں منتظر سحر صاحب ملن، او وی تقریباً ہک مہینے دے بعد۔ اڄ ساکوں بڑی مونجھ وی انہاں واسطے آئی ودی ہے تے واقعی او وی آ ڳئے اڄ۔ تاں انہاں کوں ڄلدے ملدے ہیں، انہاں کوں سرپرائز ݙینے ہیں، کیونکہ او وی ساکوں ڳولیندے ودے ہن کافی ݙینہاں توں۔ تے جناب، اے کافی دیر دے بعد ساکوں آ ملن ساݙے بھرا منتظر سحر صاحب۔ بھائی جان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ سی ٹور دا۔ یقین کرو، جتنا ٹور کیتے سے، ایں سارے ٹور دے وچ اساں تہاکوں بڑا مس کیتے۔ اساں مس کیتے، اساں تہاکوں تہاݙے ولاگ ݙیکھ تے ماشاءاللہ بہت ہی اچھے ویڈیو ہن۔ اساں ایں ڳالھوں مس کیتے، اساں کہ سارا بھرا ساݙے کٹھے ڄلیا تاں اتھاں ول مزہ آ ڳیا۔ بس پڑھائی دے مصروفیات ہن، میں دوستاں کوں اپݨے کوں ݙسیا کہ میں اڄ اپݨے دوستاں میں جتنے وی انہاں دے اکثر وچ جیڑھے ہوندن دوست ڄاݨدن کہ میں اپݨے چینل دے ولاگ کین رہندا رہ ڳیا، کیونکہ کجھ مصروفیات ہن۔ جی، پڑھائی دا مسئلہ تاں ول سئیں، پڑھائی دا مسئلہ ہی ہوندے نا ول، اے ڳالھ تاں صحیح ہے تہاݙی۔ جی، کجھ رسپانس ہی ملے۔ انشاءاللہ، انشاءاللہ دوست بھرا جیڑھے ݙیہدن، انشاءاللہ رسپانس ضرور ݙیسن۔ تساں وی انہاں کوں آکھسو باقاعدہ۔ دوستو، راشد بھائی دے چینل کوں سبسکرائب کر ݙیو، مہناز ولاگ انہاں the channel ہے، انہاں کوں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو، سپورٹ کرو، جتنی تھی سکے سپورٹ کرو، مہربانی۔ میاں ساݙا مطلب ہے کہ اساں نویں نویں ویڈیو، نویں نویں جگہ the view گھن تے آنے ہیں۔ تے باقی اڳاں دوستاں دی مرضی ہے، اساں محنت کیتی پئے ہیں۔ اڳاں ول او شاکر دا شعر ہے، ݙیوا ٻال کے رکھ شاکر، ول ہوا ڄاݨے، خدا ڄاݨے۔ نہیں، نہیں، انشاءاللہ، انشاءاللہ سپورٹ کریسن، اچھی امید۔ تو آپ مریندے پئے چھاپا، کیونکہ ڄلدے پئے ہیں ذیشان اتے حالی تک ستا پئے، تلے ݙیکھو 10 the time تھیندا پئے، او حالی تک وی ستا پئے، دکاناں حالی تک نہیں کھولیاں انہاں نے، دکان ݙیکھ گھنو بند ہن۔ جو ڄلدے پئے ہیں ذیشان کول، ذیشان حالی تک وی ستا پئے۔ ڄلدے اوکوں اٹھینے، چھاپا مرینے، ݙیکھو ول ذیشان کیا ری ایکشن ݙیندے اڳوں ساکوں۔ ڄلدے پئے ہیں ذیشان کول۔ فی الحال جناب ذیشان اتھاں ستا پیا ہا تے دروازہ بند کر ݙتے سی۔ سارے اوکوں پتہ لڳ ڳئے کہ بندہ اتے آندا پئے، میکوں جڳیسی۔ جناب، اے ساݙے کافی عرصے دے بعد اے ساݙے گاؤں دا سین چیک کرو، ماشاءاللہ کیسا سین ہے ساݙے گاؤں دا۔ ماشاءاللہ سئیں، کپاہ دی فصل، جیویں کہ تہاکوں ݙسیا، کپاہ دی فصل تیار تھی چکی ہے۔ باقی ہݨ آپاں تھوڑی دیر بعد گھر ڄلسوں، تاں اتھاں ڄلدے کپاہ دا ماحول، ساݙی اپݨی کپاہ وی ماشاءاللہ چݨائی تھیندی پئی ہے، زبردست۔ کوریں آ ڳن، ملک ہوریں لائے ہن سئیں۔ ملک ہوریں سئیں، فائنلی جناب ملک ہوریں اٹھی ہن۔ تے ہݨ منہ شوں دھوندے پن، کوئی ول دکان دا افتتاح کریسن، دکان کھلیسن اپݨی۔ گاہک وی کافی آئے کھڑے ہن، انہاں کوں اساں سویر دا اٹھاوݨ پئے ہیں، لیکن نہیں اٹھے۔ چلو شکر ہے ہݨ وی اٹھی آئن۔ صبر بھائی جان دی دکان وی حالی بند ہے تے انتظار ہوراں دی وی بند ہے۔ ماشاءاللہ بھیا آ چکے، دکان اوپن کر گھدی ہے۔ تے ڄلدے پئے ہݨ اپݨا اݙے دا سین ݙکھینے ہیں۔ کیا سین ہے، سئیں ساݙی پل مرݨ ہاستہ۔ اے سئیں چھوٹے ٻچے آپس وچ لڑدے پن۔ صبح سویرے گاؤں والے، گاؤں والیاں دے چساں ݙیکھو۔ کافی تساں دوستاں ݙٹھا ہوسی، شہر والیاں کوں ݙٹھا ہوسی۔ گاؤں والیاں دے مزے وی ݙیکھو، کم وی کریندے ودن، کھیݙدے وی ودن۔ انہاں دے کھیل کود ایہو کجھ ہوندے جناب۔ ماشاءاللہ سئیں پنڈاں والیاں دے ٹیوب ویل وغیرہ چلدے پن تے بوس ہوری ستے پن حالی تک۔ تے اے جناب پل منہاس دی نہر۔ اے چاچا ساݙا رب نواز جناب ویندا پئے کم دے اتے۔ کیا حال ہے چاچا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزے ہن؟ کݙے ویندے پئے وے؟ کم تے ویندے پئے وے؟ زمیندار دے پاسے ویندے پئے وے؟ ماشاءاللہ سئیں، ٹھیک ہے۔ سئیں شاہ صاحب ہوری صبح سویرے جناب بھتہ گھندے، اپݨے چاچے میرے فیض رسول کوں بھتہ گھندے تے ہݨ ویندے پن گھر دور۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، اساں ہک ٻیڑ دا پودا لایا ہے، ٻیڑ دا۔ تاں ماشاءاللہ اڄ او کافی حد تک ٻہوں وݙا سارا تھیا ہے۔ اساں اوکوں تقریباً ہی 15 ݙینہاں بعد، مہینے بعد ݙیہدے پئے ہیں۔ تاں اڄ ڄل کے او وی تہاکوں ݙکھینے ہیں۔ ساݙا اللہ بخش بھرا ماشاءاللہ صبح سویرے ویندے پن سئیں روزی روٹی دو، سپرے دا کم کریندن۔ ٻیا چاچا اللہ بخش، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزے نے۔ ویندے پئے روزی دو؟ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ سئیں، سپرے والا کم کریندن تے ٹینکی انہاں دی اپݨی سئیں، ݙیکھ گھنو انہاں دی کیا انہاں دی حالت ہے۔ ماشاءاللہ ول وی روزی کوں لڳے ودن۔ اوئے ہوئے ہوئے، فائنلی جناب، اے ساݙی ٻیر جیکوں اساں بݨایا ہئی تے ماشاءاللہ اللہ تعالیٰ نے رحمت کیتی ہے تے ٻہوں ساری وݙی تھی آئی ہے ہݨ۔ تاں انشاءاللہ اللہ تعالیٰ مدد کرے تاں ولدے سال اساں ایندی چھاں تلے ٻہسوں، انشاءاللہ ضرور ٻہسوں۔ ماشاءاللہ سئیں ٻیر چیک کرو۔ دوستو، ساکوں ہݨے ہݨے خبر ملی ہے، ہک سیڈ سٹوری، سیڈ ہے، ٻہوں سیڈ ہے۔ بھیا، ہک منٹ ایݙے آویں یار۔ یار، او سٹوری ایں ہے کہ جیویں ہی آپاں ایں جاہ تے ڳئے، آپاں صبح سویرے غور نہیں کیتا، تے ساݙا ارشد بھرا اتھوں چھوڑ ڳئے جناب، مجھاں پٹ ڳئے ساریاں اپݨیاں تے اتھاں چھوڑ ڳئے۔ تے تیکوں کیا فیلنگ آندی پئی؟ صبح سویرے ڄلدے ہاسے، شغل لڳ کھڑدا ہئی، ڄلدے ہاسے اوندے کول، چھولے گھن آندے ہاسے، سالن گھن آندے ہاسے، روٹیاں لویندے ہاسے۔ ٻہوں وݙی، ماشاءاللہ، رونق ہئی تاں کن ہے۔ ٻہوں وݙی بیڈ نیوز ہے، ایویں سمجھو کہ ساݙا پورا علاقہ مسکین تھی ڳئی۔ ایویں ڳالھ ہے۔ کہ ہک بندہ گھر دا، ہک اگر ماں ہوندی ہے، نظام چلیندی، سرکل چلیندی ہے۔ جی ہاں، بالکل۔ ارشد ماما ساݙے واسطے ایویں ہے کہ جیویں پورے علاقے دی ماں ہووے، پورے علاقے کھویندے ہن، ݙیکھ اتھاں زبردست صبح سویرے اتھاں کن رونق میلہ لڳ کھڑدا۔ بالکل۔ ہیں، ڄلدے ہیں سئیں جناب، تہاکوں ݙکھیندے ہیں ہوٹل دا سین ہݨ کیا ہے۔ جناب چیک کرو، اساں تاں سویرے اٹھے ہیں، ایں پاسے غور نہیں کیتا، لیکن ارشد رات مݙی ساری پٹ ڳئے۔ اے جناب اوندا ہوٹل ہے، پہلے تساں ݙیہدے ہوسو، ساݙے کافی ویڈیو وچ تساں ݙٹھا ہوسی، اتھاں ساری گرل لڳی ہوئی ہے تے ہوٹل دا زبردست سین بݨیا ہویا ہے۔ تے ہݨ او اے ہوٹل پٹ تے چلے ڳئن۔ تاں کال کر تے مزید انہاں کولوں پتہ کریسوں کہ میاں کیا وجہ تھئی ہے، کیوں تساں چلے ڳئے وے اتھوں کنوں۔ تاں ایں ساݙی پل ایویں سمجھو اجڑ ڳئی، ایویں چھوٹا جیہاں ہوٹل ہوندا ہے تے رونق میلہ بڑا ہوندا ہے۔ دوستو، اڄ ٻہوں وݙی خوشی تھئی ہے، گھر ڳئے ہیں، ݙٹھے سے کپاس چݨی، کپاس دی جیڑھے فصلاں ہن اوکے تھی چکے ہن۔ تے ماشاءاللہ کپاہ دی فصل جیڑھا تاں چݨائی تھیندی پئی ہے ساݙے واݨاں دی، ماشاءاللہ گھر پھٹی آئی پئی، ݙیکھ کے بڑا روح خوش تھئے، کیونکہ ڄٹاں دے تھکیڑے لہہ ڳئن۔ ماشاءاللہ سئیں پھٹیاں شٹیاں ݙٹھا وے آیاں پیاں گھر، کیونکہ اساں تاں ہاسے ٻاہر تے پھٹی چݨی تے آئی پئی ہے۔ ماشاءاللہ تہاکوں ݙکھایا سے پچھلی ویڈیو، تساں ݙٹھا ہوسی ساݙا اے پلاٹ خالی پیا ہئی تھیا۔ تے ہݨ جناب ایندے وچ لڳ چکی ہے مکی۔ اساں وہا ݙتی سے مکی، کیونکہ بارشیں دی وجہ کنوں جیویں زمین تیار کریندے ہاسے بارش آ ویندی ہئی، اوندی وجہ کنوں اساں نی وہا سڳے۔ تے ہݨ ماشاءاللہ موسم ٹھیک تھی ڳیا تے ہݨ اساں ایندے وچ مکی وہا ݙتی تے ماشاءاللہ مکی ٻہوں زبردست تھیندی پئی ہے جناب۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ݙیہدے پئے اساں ایسی تاں ویڈیو بݨاوݨ دے سامݨے ساݙا یار مل ڳئے۔ اے ساݙا ٻہوں وݙا فین ہے، خاص کر تے ساݙے دوست ایم پی ہن۔ دوستو، اڄ اساں اتھاں آئے کھڑے ہیں، ہک چینل نواں سٹارٹ کریندے پئے ہیں تے اوندی ویڈیو شوٹنگ کرݨ۔ تے ماشاءاللہ ساݙی لوکیشن چیک کرو، زبردست۔ اتھاں اساں ویڈیو شوٹ کریندے پئے ہیں تھوڑی دیر تک، انشاءاللہ او وی تساں ݙیکھسو ساݙے نویں چینل تے آسی کامیڈی۔ تے اے دوست سئیں ساݙے نال اے آئے کھڑن تے اساں ہݨ کریندے پئے ہیں ویڈیو شوٹنگ۔ کر کے اساں فری تھی چکے ہیں۔ اے ساݙے سئیں ٹیم ورک، جیڑھے ساݙے دوست ساݙے نال ساتھ ݙیندے پئن۔ مجھے بھی لے کے آؤ۔ تے اے سئیں منتظر سحر صاحب، تے اساں شوٹنگ کر کے تے ہݨ فری تھی کے ڄلدے ہیں دکان تے، روزی روٹی کرینے ہیں، ول ایندے بعد جیویں ہوسی۔